Hi، شلونكم؟ شو اخباركم؟ ادري انكم تحبون لقطة ال unboxing، فاليوم ابي ابطل معاكم طلبيتي الجديدة اللي توها واصلة من Nice One. قلت لكم اكثر من مرة ان انا وايد احب هذا ال application، خاصة انه دائما يسوون عروض وخصومات الصراحة ما تتطوف، يعني حق اي احد، مثلا حق makeup artist، حق اصحاب الصالونات، اذا تبون تاخذون شيء، يعني تاخذون كميات، والله Nice One يعني اموت على خصوماتهم. خليني اوريكم الحين الاشياء اللي انا طالبتها من البراندات الاعلى مبيعا عند Nice One. طبعا اكيد تدرون فيني احب تالا ميك اب، وايد احبه، فهذولي هذا ال puffs وايد وايد احبهم وايد، يعني دائما اطلب منهم. هذا حق لقطة شو اسمه ال T-zone، حق تثبيت تحت العين، يعني معروف حق شنو. هذا ميسودا، واضح؟ ايه، وايد حلو، بلاشراتهم وايد حلوة، يعني عندي أكثر من لون، بس بوريكم اللون اللي توني طالبتها. وايد حلو وايد، عرفتوا لقطة الوردي المشمشي اللي طبيعي؟ شوفوا، وحلو ال pigmentation ماله صدق. هذا من أكثر البراندات اللي تنباع عند Nice One، ميسودا. وهم خذيت لون ثاني، هذا اللون اسمه لا أم بس لحظة، الحين اشوف. حبيت الالوان، عرفتوا لقطة، دقيقة خل نشيل هذا، الالوان المشمشية على تحسون ان الالوان ال basic ال shimmer اللي تمشي مع كل اللوكات، وايد حلو. قاعد يبين ال focus؟ هاي. Okay، وايد حلو صدق، وايد احب هذا ال brand. وطبعا اكثر شيء ينباع عندهم، اي صح، البلاشرات نسيت اوريكم. وريتكم هذا اول لون، هذا اسمه Obsessed، هذا اللي جاي على مشمشي اكثر. Okay، الثاني Attraction، هذا على شوية وردي، شوفوا بس اللون وردي بنفسجي وفي لمعة، يعني هذا الحلو ببلاشراتهم ان فيهم شي يعطون glow حق الوجه. طلبت طبعا هم من ميسودا ال loose powder مالهم، وهذولي راح استخدمه مع ال loose powder. وهم معروفين وايد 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 هذا ال brand بال lip liners، يعني معروفين، يعني اغلب ال makeup artist يطلبون هذه الاشياء اكثر شيء من Nice One، اللي هي ال lip liners، لانه يقول لكم بدرجات اللي الكل يحتاجها، وغير كذي ال pigmentation حلو مالهم. سؤال، اللي يصورون يوتيوب شلون يصورون؟ احس انه تعب وقلق. زين، pigmentation وايد حلو وناعمين على الشفايف. و خذيت معاهم البرايه مالتهم اللي هو من نفس ال brand ميزودا، البرايه اللي تجيكم شي حق حجمين الاقلام اللي ما تكسر ال lip liners. شنو استخدم؟ هذه الالوان، شوفوا وش حقاتهم، pigmentation يخرع. وخذيت هذا، طبعا احب انا الاقلام اللي هي حق داخل العين، الاقلام البيج اللي تكون مو over ابيض بس البيج، عرفتوا لقطة هذا اللون، هذه الدرجة اللي تنحط داخل العين تبين انه حلوة، وحتى تقدرون تستخدمونه انه تنظفون فيه تحت الحاجب، وايد حلو. واخر شيء بما اني احب لقطة ال tint والاشياء اللي شي طبيعية بس بنفس الوقت تعطي لون حق الشفايف وهم فيها ترطيب، شوفوا هذا الشيء الناري، طلبته هم من نفس ال brand ميزودا. شوفوا اللمعة، wow wow wow، امبي الالوان، راح اوريكم اللون عدل بس امبي ينن. عرفتوا لقطة اللي تاخذونه معاكم بكل مكان، يصير شي لقطة وايد حلو وايد، يعني حاليا هذا الهب الصراحة. وطبعا هذه الاشياء ال brand كله، يعني عرفتوا لقطة اللي يهتمون بالمكونات مالت. ال products مالتهم، ما يعني ما ينزلون لكم شيء انه مثلا في الاشياء اللي تضر ممكن، عرفتوا؟ خلينا نستخدم هذا هني. يهبل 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 يهبل. وهذا اخر واحد، هذا Empower اول واحد، Ambition، وهذا Challenge. وايد حلو اللون. اشتغل ال focus، راح اوريكم الحين اكثر. بس وايد صدق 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 يعني من اول ما جربت هذه البراندات وال Nice One وايد قمت استانس اذا نزلوا اشياء جديده، اذا سووا خصومات. فابيكم تلحقون على الكود اللي جايبت لكم اياه والخصومات اللي هم مسوينها على كل شيء، skin care، عطور، عندهم وايد عطور نسائي رجالي، مكياج، كل البراندات. صار عندهم حتى شارلت.